السلام عليڪم ورحمة الله وبرڪاته هي پروگرام فلاح آخرت آ مهراڻ ٽي وي تان هي پروگرام هر جمعي تي صبح شام جو پنجين بجي نئون نئون پروگرام ۽ لائيو پروگرام آ ۽ وري اهو رپيٽ ٿيندو آ ڇنڇر ڏينهن صبح جو ستين بجي الله پاڪ اسان کي توهان کي قرآن پاڪ سمجهي ۽ ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي الحمد لله رب العالمين الصلوة والسلام علي رسول الڪريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ڳالهه هي آهي ته الله سائين انسان کي پيدا ڪرڻ کان اڳ ۾ علمه القرآن معنيٰ يا خلق الانسان کان به اڳ ۾ هن قرآن جو علم ٺاهيو. ڇو ته جيئن انسان جيئن پيدا ٿئي ته گهٽ ۾ گهٽ هن کي ڪورس جو ڪتاب ملي وڃي ته توکي ڇو پيدا ڪيو ويو آهي. هاڻي ظاهر آهي ته جيڪڏهن هي ڪورس جو ڪتاب آهي ۽ اسان جو پيپر هن مان ٿو ٿئي جنهن جو نتيجو الله سائين قيامت ڏينهن انائونس ڪندو ته پوء ته هر انسان جي لاء هي ڪورس آ پوء چاهي ڊاڪٽر هجي، پي ايڇ ڊي هجي، هڪڙو مزور هجي، هاري هجي، اڻ پڙهيل هجي، سڀئي انسان آهن ۽ سڀني کي ان پيپر ۾ ويهڻو آ ۽ پيپر ۾ ويٺا آهيو، توهان جو پيپر هلي پئي ٿو، توهان کي مارڪون ملن پئي ٿيون. پوء هاڻي سوال ٿو پيدا ٿئي ته هي جيڪي اسان کي هي ڏاڙهيون رکي ڌوڪا ٿا ڏين ته قرآن ڪو ترجمي سي نهين پڙهنا ته انهن کان پڇبو اهو ته جيڪڏهن اسين قرآن کي ترجمي سان نه پڙهون ته معنيٰ پوء معنيٰ اهو ائين آهي ته جيئن ڪورس جو ڪتاب هجي ۽ اسان انهي کي پڙهي ڪونه سگهون پوء پيپر ڪيئن ڏينداسين تنهن جي ڪري الله پاڪ هن قرآن کي ايڏو آسان ڪيو آهي جو چار دفعا ٿو چوي سوره قمر ۾ اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر ترجمو آهي ته اسان هر انسان کي پاس ٿيڻ جي لاء هي ڪورس سولو ڏنو آهي. لفظي ترجمه، بيشڪ اسان قرآن کي آسان ڪيو آهي سمجهڻ واسطي، آهي ڪير سمجهڻ وارو؟ معنيٰ هڪ اڻ پڙهيل ماڻهو به پاس ٿي سگهي ٿو بشرطيڪه هي ڪنهن کان قرآن جو ٻڌي ته الله ڇا ٿو چوي. ظاهر آهي ته ٻڌ جيڪڏهن پاڻ نٿو پڙهي سگهي ته ڪنهن پنهنجي ڌيء کي سڏ ڪندو امان تون اٺو پڙهي آئين رڳو تون معنيٰ مون کي ٻڌاء. معنائون قرآنن جون ٿيون پيون آهن. ۽ چار دفعا اهو چئي ٿو ته توهان کي ڪير ڌوڪو نه ڏيندو نه ته قرآن توهان کي سمجهه ۾ نه ايندو ۽ ٻيو الله تعاليٰ فرمائي ٿو پاس ٿيڻ جي لاء ٻي سولائي اها ڪئي اٿس سورة الزمر ۾ ولقد ضربنا للناس في هذا القرآن من ڪل مثل چئي ٿو ته هن قرآن ۾ مان ننڍا وڏا سڀ مثال ڏنا آهن پوپٽ جو مثال ڏنو اٿئي مک جو مثال ڏنو اٿئي اهي سڀ شيون الله سائينء مثال انهيء لاء ڏنا آهن ته جيئن توهان کي سمجهه ۾ اچي وڃي سولائي سان. لعلهم يتذڪرون ته جيئن توهان پاس ٿي وڃو. الله چاهي ٿو ته توهان پاس ٿيو تڏهن ننڍا ننڍا مثال ڏنا اٿئي. هاڻي ڳالهه اها آهي ته جيڪي ماڻهو هن دنيا ۾ ٺڳ آهن، وڏا پڳڙ پائي ويهن ٿا، ۽ چندا ماڻهن کان وٺن ٿا، پئسو ڪروڙ جمع ڪن ٿا، اهي ته نه چاهيندا نه ته توهان پاس ٿيو يا قرآن کي معنيٰ سان پڙهو، ڇو ته قرآن جي معنيٰ پڙهڻ معنيٰ انهن جي فرقن جو موت آ، تنهن جي ڪر انهن جي ڪوشش هوندي آ ته ماڻهن کي ڊيڄارين ته توهان معنيٰ نه پڙهو ۽ بس توهان رڳو تلاوت ڪيو. جڏهن ڪي جيڪو آهي سو معنيٰ ڪنهن ڪئي آهي؟ عالمن ڪئي آهي نه ته انهن کي ته چونداسين بابا اسان پاڻ ته ڪونه ٿا معنيٰ ڪيون اسان ته عالمن جا ٿا ڪيون انهن جو لکيل اسين پڙهون ٿا. ليڪن ان جي باوجود به شروع کان اهو قصو پئي ٿو هلي ته قرآن کي نه ٻڌو. هاڻي هي جيڪي عرب ها جڏهن رسول الله صلي الله عليه وسلم مڪي شريف ۾ حرم ۾ اچي نماز جي جماعت ڪرائيندو هو ته تهجد ان ۾ صبح جي نماز ۽ عشاء ۽ مغرب ۾ تلاوت ڏاڍيان پيا ڪن. هاڻي جيڪي حاجي اچن پيا اهي گول دائرو ڪري ٻڌن پيا. ٻڌن جو پيا ته ان تي اثر پيو پئي ۽ جڏهن حضرت عمر رضي الله تعالٰي عنه جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم کي شهيد ڪرڻ پئي ويو ته پنهنجي ڀيڻ جي گهر ويو جيڪا قرآن پڙهيائين پئي جنهن کي ان سان گڏ گهٽ وڌ به ڳالهائين پوء هن چئلينج ڪيس ته ڀلا تون پڙهي ته ڏس پوء هڪڙو ئي رڪوع پڙهي ۽ روئڻ لڳو ته واقعي الله جو سچو ڪلام آ، اها ئي تلوار جيڪا نبي ڪريم صلّي الله عليه وسلّم شهيد ڪرڻ پئي ويو، اها تلوار سندس قدمن ۾ رکي اسلام ۾ اچي ويو. تنهن تي جيڪي مڪي جا قريش جيڪي اهي بزرگن جون اهي قبرون ۽ مورتيون رکيو ويٺا جن جي آڏو پيتين ۾ ڏوڪڙ وجهرائيندا ها، چوندا ها هي ته الله جا ٻانها آهن، الله کان ڪم ڪرائجن ٿا، انهن جي ته گهر ۾ پٽڪو پئجي ويو. چيائين هي ڪهڙو قرآن آ جيڪو اسان جي هينئر هن سڄي ڌنڌي کي تباهه ٿو ڪري. حضرت عمر هليو ويو، ٻيا به هليا ويندا، پوء جيڪو آهي سو پاڻ ۾ ڪانفرنس ڪري ۽ هي قرآن الله تعاليٰ انهن جي اها جيڪا ميٽنگ کي ظاهر ٿو ڪري وقال الذين ڪفروا لا تسمعوا لهذا القرآن ڪافرن پاڻ ۾ اهو فيصلو ڪيو ته توهان مان ڪير قرآن نه ٻڌي حضرت عمر ٻڌي ورتو تنهن ڪري اسان کي نقصان پئجي ويو آهي ته ڪنهن چيو ته سائين ڀلا هلو اسان ته نٿا پڙهون ٻڌون اسين ته ٺيڪ آهي ڇو ته اسان ته ڏوڪڙ ڪمايون ٿا اسان ته چونداسين قرآن نه ٻڌن پر ماڻهو ٻڌن ٿا، ٻيا ماڻهو حج تي اچن ٿا، عمري وارا اچن ٿا، اهي گول ڪري رش ڪري ٻڌن ٿا، پوء چيائون ته والغوا فيه لعلڪم تغلبون، والغوا معنيٰ اتي دهل وڄايو، توتاري وڄايو ته آواز ماڻهن تائين ٻڌڻ ۾ نه اچي، لعلڪم تغلبون ته جيئن غالب رهو، سردار رهو، نه ته اهو سرداري ويندي جي قرآن جي معنيٰ ماڻهو ٻڌندا. هتي به فرقيواريت ڪروڙ پتي ارب پتي ٿي آهن چندا وٺي وٺي اهي به اهو ئي چاهين ٿا ته قرآن جي معنيٰ هنن تائين نه پهچي ائين ڪونه ٿا چون ته قرآن نه ٻڌو ڇو ته ٻڌندا سو دفعا خبر ڪانه پوندن الله ڇا ٿو چئي پر هنن جو مقصد آهي ته قرآن جي معنيٰ تائين نه پهچو اها ئي ڳالهه هي جيڪو آهن پنهنجو برٽش وارن جڏهن عثمانيه کي ختم پئي ڪيو هي هاڻي ان ۾ توهان کي آواز ڪونه ٿو اچي ته چئي ٿو ته جڏهن ترڪن جو قصو اسان ختم پئي ڪيو اوٽومان ايمپائر کي ته جيڪو اسان لرن ڪيو هاڻي اسيمبليء ۾ minister of the colonies of Britain held holy Quran hand هٿ ۾ جهلي ۽ سيڊ ڇا ٿو چوي ٻڌو as long as Muslims hold this Quran in hand جيڪڏهن مسلمان قرآن سان گڏ هوندا وي ڪانٽ رول ديم اسان تي حڪومت نٿا ڪري سگهون، تنهن جي ڪري اسان کي قرآن هن جي هٿن مان رموو ڪرڻو پوندو، ڪڍڻو پوندو ۽ ٻيو ته ان کي بلڪل اجنبي ڪيون اسان قرآن کي مسلمانن لاء ته معنيٰ پڙهن پر اها خبر نه پوين ته اسان ڇا ٿا پڙهون ۽ اها جيڪا ڳالهه جڏهن ٿي ته جڏهن انهن اهو ڪيو ته هڪڙو شخص هو مصر ۾ امام بديع الزمان سعيد نورسي انهيء چيو اسان ان تي عمل نه ڪنداسين انهيء کي پوء جيل ۾ وڌو ويو هن هن ان شيء کي روڪڻ جي ڪوشش ڪئي تنهن جي ڪر ترڪيء ۾ ڪافي اسلام رهجي ويو وري جڏهن انڊيا ۾ قبضو ڪرڻ پيا آيا ايسٽ انڊيا ڪمپنيء جي شيپ ۾ ته هي پرائيم منسٽر آ وليم گليڊسٽون چار دفعا پرائيم منسٽر رهيو تنهن جيڪو آهي سو معنيٰ چار ته معنيٰ 1809 کان وٺي 1898 تائين ته هن قرآن وري هٿ ۾ کنيو اسيمبليء ۾ ۽ ڇا ٿو چئي as long as there is this book جيستائين قرآن موجود آ مسلمان هن مان مستفيد ٿيندا سمجهندا ان تي عمل ڪندا there will be no peace اسان هندستان تي امن سان حڪومت ڪري ڪونه ٿا سگهون انهيء کي ڪافي ڏاڙهين وارا ملي ويا انگريزن کي ۽ انهن کي ڪيائون. انهن چيو ٺيڪ آ بس ڏوڪڙ ڏيو، اسان عوام ۾ فتوائون ٿا اڇلايون ته بابا قرآن پڙهندؤ گمراهه ٿيندؤ توهان نه پڙهو. تنهن تي هڪڙو شخص هجي شيخ الهند مولانا محمود حسن. انهيء چيو ته ويڙهي وا اهو ڪيئن هي دارالعلوم ديوبند ۾ هو. چي انهيء اسين ڪيئن ٿينداسين ماڻهن کي قرآن نه ٻڌايون. انگريزن جاسوسن وڃي ڏسيو، چيائون هڻوس ڪاري پاڻي ۾. ٺڪاء ڪيون ته هن کي وڃي ڪاري پاڻي ۾ هنيائون ۽ اتي رهيو ڪافي عرصو جڏهن صفا بيمار ٿي ويو ته پوء هن کي ڇڏيائون. جڏهن هن کي ڇڏيائون ته دارالعلوم ديوبند ۾ آيو ۽ پهرين تقرير ٿو ڪري. هن ۾ ٿو چوي ته مان هاڻي زندگيء مان اهو سبق حاصل ڪيان خاص طور جيل جي تنهائين ۾ مون سوچيو آ ته انگريزن جي اها اسڪيم آ ته ماڻهو قرآن نه سمجهي پڙهن آئون ان جي خلاف ڪندس هاڻي ٻڌو ڇا ٿو چئي. چئي ٿو مين وهين سي عزم ليڪر آيا هون ڪه اپني باقي زندگي اس ڪام پر صرف ڪرون گا ڪه قرآن ڪريم ڪو لفظن معنن عام ڪرون معنيٰ مان نه تفسير به ڪونه ٻڌائيندس آئون ته ماڻهن کي قرآن کولي ۽ مان هنن کي لفظي معنيٰ ٻڌائيندس چئي ٿو ته هاڻي مثال طور مون کوليو آهي وچان چئي ٿو جڏهن اسان جا رسول لوط عليه السلام وٽ آيا ته انهن کي ڏسي ٿورو پريشان ٿيو ۽ تنگي محسوس ڪيائين ته فرشتن چيس ته توهان ڊڄو نه، اسان جيڪي بچائڻ آيا آهيون تنهنجي گهر وارن کي ۽ خاندان کي، سواء هڪ پوڙهي عورت کي جيڪا تنهنجي گهر واري آهي ۽ اسان جيڪو سو هن ڳوٺ تي هڪڙو آسمان مان عذاب وسائڻ وارا آهيون ڇاڪاڻ ته اهي انهن جا عمل خراب آهن. ته وچان پڙهيم نه ته اها ٿو چئي ته مان ائين معنيٰ ماڻهن تائين عام ماڻهن کي ڳوٺن ۾ هوٽلن تي شهرن ۾ مان ان کي رڳو قرآن جي ڇو ان کي عربي عربيء جي معنيٰ ڪانه ٿي اچي بس هاڻي مان ٻيو ڪجهه به نه ڪندس اهو ڪم ڪندس. ليڪن افسوس آ ته هي انگريزن جي چوڻ تي اڄ به توهان کي مولوي ملن ٿا جيڪي چون ٿا قرآن نه پڙهو. هاڻي هي هڪڙو شخص آ ساڄي پاسي ڏانهن اهو انهيء ٽيون چوٿون ڏينهن مون ٻڌومانس ته چئي پيو ته قرآن ڪا ترجمه نهين پڙهو گنهگار هو جائوگي اور ڪهه رها هي ڪه سن لو مين سنت سي ثابت ڪرتا هون ڪه آپ ڪو قرآن ڪا ترجمه نهين ڪرنا هاڻي ڪيئن ٿو ثابت ڪري چئي ٿو رسول الله صلي الله عليه وسلم سي ايڪ بي حديث ثابت نهين هي ڪه اس ني ڪها هو ڪه قرآن ڪو ترجمي سي پڙهو هاڻي مون کي جواب ڏيو ته اهو نبي ڪريم صلي الله عليه وسلم جا صحابي عرب ها هاڻي انهن کي ڪيئن چوندو ته توهان قرآن تر قرآن جيڪو سو ترجمو پڙهو هو ته عرب آ انهن کي ڪيئن چوندو ته اها هن هنن جي عقل ايترڙو آ جو چئي ٿو ته نبي ڪريم صلي الله عليه وسلم پنهنجي صحابين کي چيو ئي ڪونه ته ترجمو ڪيو رڳو انگريز عربي پڙهو هو عربي پڙهن پيا ته انهن کي ته خبر پئجي ٿي وڃي ته اسين ڇا ٿا چئون اهو ان جو عقل آ انهن اهڙن ماڻهن کي اڄڪلهه جيڪي آهن انهن کي ورتو آهي هن مرزا محمد علي مرزا ڊاڪٽر انجنيئر محمد علي مرزا بهرحال هي جيڪو به الله تعالي هن ڊاڪٽر کي ايڏي عقل ۽ سمجهه ڏنو آهي جو هي بلا ٿي ڪريو آهي هنن جي مٿان فرقي وارن جي مٿان هينئر هي فرقي واريا ائين جيئن ته ٽانڊن تي ٽپندا آهن ائين ٽپن ٿا هن شخص جي ڪري جو هن ايڏي پڪڙ ڪئي آهي هنن جي ڪتابن مان ايڏا شرڪيا مضمون هن جي وڏن جا ڪڍيا اٿئي جو ماڻهو حيران ٿي ويا ته اسان کي خبر ئي ڪانهي بلڪه هنن سڀني فرقي وارن جي وڏن پاڻ کي نبي چورايو آهي چشتي رسول الله چيو اٿن، منهنجو جهنڊو نبيء کان مٿي آهي. هن شخص هن کي پڪڙيو، الله تعاليٰ هن کي عمر وڏائي ۽ جيڪو هن جي لائيف به خطرو آهي جو سڀ فرقي وارا ان جي پويان پيا پر توهان کي به کپي ته هن کي ڏسو. هاڻي ٿا چئو ته هن شخص چيو ته رسول الله صلي الله عليه وسلم پنهنجي صحابين کي ائين ڪڏهن به ڪونه چيو ته قرآن ترجمي سان پڙهو. انهيء مان ئي هن ماڻهن جي قابليت ۽ علم ۽ جيڪا سا ٿئي ٿي ته هي بيوقوف ڪهڙا آهن. نبي سائين ڇو چوندو صاحبن کي ته ترجمو ڪيو ان جي ٻولي پنهنجي ليڪن ليڪن نبي ڪريم صلي الله عليه وسلم صحابن کي هڪڙي ڳالهه چئي آ ڪهڙي سنن ابي داود ۾ لم يفقه من قرأ القرآن في اقل من ثلاث صحابن کي چئي ٿو ته قرآن آهستي آهستي پڙهو. جي ايڏو تيز پڙهيو جو ٽن ڏينهن کان اڳ ۾ ختمو ڪري ڇڏيندؤ قرآن جو ته توهان قرآن سمجهو ئي ڪونه ته جي ڇا ٿا پڙهون. بلڪل صحيح آهي ته معنيٰ جيڪڏهن توهان هڪڙي شيء تيزيء سان پڙهندؤ ته نه توهان سمجهندؤ ته مان ڇا ٿو پڙهان نه ڪو اڳلو سمجهندو ته چئي ٿو لم يفقه معنيٰ نه سمجهندو اهو قرآن من قرأ قرآن جيڪو قرآن پڙهي ٿو في اقل معنيٰ في صلاة ٽن ڏينهن کان گهٽ عرصي ۾ ته معنيٰ صحابين کي نبي سائين اهو چيو ته ايترو آهستي پڙهو جو توهان کي خبر پئي ته اسين ڇا ٿا پڙهون. هاڻي اهو جيڪو مفتي صاحب مون ڏيکاريو اهڙا ڪئين مفتي آهن هاڻي هن کي پنهنجو چون ٿا ته هي اسان جو امير آ. هاڻي هن پاڻ مان ٻڌو مان چئي پيو ته مان ٽي درجا پڙهيل ڪونهيان مان ته مدرسي جي شڪل ئي ڪانه ڏٺي آ. هاڻي اسان جڏهن قرآن جو ڪم ڪنداسين اسان کان يڪدم بابا توهان عالم آهيو مدرسي ۾ پڙهيا آهيو ۽ جن هنن مفتي پنهنجو امير ڪيو آ اهو ته ٽي درجا پاڻ ٿو چئي ته مون ٽي درجا ڪونه پڙهيا آهن ۽ نه ڪو وري مان ڪنهن مدرسي ۾ ويم. هاڻي هڪڙو مثال ننڍڙو ڏيانو ٿو. هن ۾ اچي ٿو رسول الله صلي الله عليه وسلم صحيح مسلم ۾ ته جيڪڏهن توهان کي جسم ۾ ڪٿي سور پوي ته چئي ٿو ته يد يد علا محل ان جاء تي جتي سور آهي اتي هٿ رکو ۽ پوء هيئن پڙهو اهو ڪنهن سيکاريو آهي رسول الله صلي الله عليه وسلم چئو بسم الله بسم الله بسم الله معنی ٽي دفعا چئو بسم الله پوء چئو اعوذ بعزت الله آئون پناهه ٿو گهران الله عزت واري جي وقدرتي آئون پناهه ٿو گهران رب قدرت واري جي، من شر ما اجد، جيڪو اهو تڪليف آهي جيڪو مون کي مليو آهي ۽ مان انهيء کان احاذر ۽ انهيء کان پناهه ٿو گهران. معنيٰ، توهان ان تي هٿ سور واري جاء تي هٿ رکي ٽي دفعا بسم الله پڙهو ۽ پوء وري توهان الله پاڪ جو هي دعا پڙهو اعوذ بعزت الله وقدرته من شر ما اجد واحاذر. ته انشاء الله تان سور لهي ويندو. چلو بريڪ وٺون ٿا پوء مان توهان کي ڏسان. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. مان توهان کي هينئر وري اسڪرين تي وٺي ويو آهيان ته جيڪڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته جيڪڏهن توهان کي ڪنهن جاء تي سور آ ته ٻه دفعا بسم الله الرحمٰن الرحيم پڙهو ۽ پوء چئو اعوذ بعزت الله وقدرته من شر ما اجدر اجد واحاذر ته انهيء سان توهان جو سور ختم ٿيندو. هي جيڪو چئي ٿو ته مان ٽي جماعت به ڪونه پڙهيل آهيان، مدرسي شڪل ڪانه ڏٺي آهي، انهيء جو وري علاج ٻڌو. هاڻي هي مان آواز توهان کي ڪونه ٿو ڏئي ٻڌايان ٿو. چئي ٿو جٿي سور پوي ٿو نه، توهان ڇا ڪيو؟ چئو ته داتا ڪي گهوڙي اور وهي انڌيري رات اور اس جگه پي درد جهان پي اس ڪا اس آدمي ڪا اس جگه ڪا درد ائين پڙهو. هاڻي معنيٰ بجاء هي حديث شريف آ ته الله کي چئو ته بسم الله بسم الله اعوذ بعزت الله قدرتي هي رسول اسان کي اهو سيکاريو آ هي ٿو چئي داتا ڪي گهوڙي وهي انڌيري رات هاڻي معنيٰ اهو داتا جي گهوڙي تان جا سور لاهيندي هي آ انهن ماڻهن جي علم جي حقيقت جن کي ماڻهو امير ڪيو ويٺا آهن تنهن جي ڪر مان چوان ٿو ته الله سائين اسان کي چئي ڇڏيو آهي. ڇاهي ته هاڻي ظاهر آهي اهڙن ماڻهن جي مجلس ۾ جيڪي به هي نعرا هڻن ٿا اهي جانورن کان به ڪريل آهن. مان نٿو چوان قرآن ٿو چئي. الله تعالي فرمائي ام تحسب ان اڪثرهم يسمعون او يعقلون چي توهان سمجهو ٿا ته اڪثريت ماڻهو قرآن کي سمجهن ٿا، ٻڌن ٿا يا ان تي ان جي معنيٰ ڪري سمجهن ٿا، ڪو عقل تن، جيڪي اهو نه ٿو ڪري، ان هم الا ڪالانعام، اهي آهن جانور، بل هم اضل سبيلا، پر جانورن کان به ڪريل آهن، هي ويٺا آهن نه، هاڻي اهي سڀئي جانور آهن، ڇاڪاڻ ته نه قرآن کان هنن کي روڪيو ويو آهي، نه معنيٰ ڪن ٿا، نه ان کي سوچين ٿا، تنهن جي ڪري هي جانور ٿي ويا آهن، هاڻي انهن کي روڪيو ويو آهي، معنيٰ هن جي نه ٻڌو، هن جي نه ٻڌو، قرآن ترجمي سان نه پڙهو، ڪنهن دين واري جي نه ٻڌو، توهان اسان وٽ ويهو ۽ هتي ويهي ٻيڪون ڪيو ۽ رنڀون ڪيو، اسان جيئن چئون ته وٺي رنڀون ڪيو، ڀان معنيٰ واهه جي ڳالهه ڪئي اٿئي ۽ هنن کي ڇا ٿو الله سائين چوي ته ڪيو ويو آهي؟ چئي ٿو انا جعلنا في اعناقهم اغلالا چئي ٿو انهن کي اسان ڳچيء ۾ ڳٽ وڌو آهي، الله ته ڪونه ٿو وجهي نه، هنن وجهرايو آهي. فهي الي الاذقان فهم مقمحون جو ڪنڌ مٿي ٿي ويو اٿن معنيٰ هيٺ ڏسي ڪونه ٿا سگهن. وجعلنا من بين ايديهم سدا اسان هنن جي اڳيان به ڀت هڻي ڇڏي آهي. ومن خلفهم سدا پويان به ڀتيون معنيٰ ڀت هي ڏسو نه واڙ ۾ اندر آهن نه واڙ ته هوندي ضرور واڙ ۾ ڪا جنگلو هوندو نه اندر ائين انهن کي اهي ماڻهن بيوقوفن کي ڏوڪڙن جي لاء اهي ويهارين ٿا سامهون فاغشيناهم وري چون جي متان ڍڪ ڏئي ٿا ڇڏين ته متان مٿي نهارين فهم لا يبصرون تنهن جي ڪري هنن ۾ بصيرت، سمجهه، اچي نٿي سگهي، اهي جانور ٿي ٿا وڃن، ڇو ته اڳيان جيڪي ويٺل آهن، اهي ٺڳ آهن. هاڻي سوال ٿو پيدا ٿئي ته انگريزن جي سازش جي ڪري جيڪي اسان ۾ فرقيواريت قائم ٿي وئي آهي، تڏهن ته انگريز حڪومت ڪري ويا نه، پهريون ته انهن ڪم ڪيو ته ماڻهن کي قرآن نه پهچايو معنيٰ سان، معنيٰ نه پڙهندا ته هو ڇا ٻڌندا ته الله ڇا ٿو چئي، تنهن جي ڪري فرقن ۾ ورهائجي ويا. پوء شيخ الهند جڏهن ٻاهر نڪتو نه ته هن چيو ته هاڻي هيء جيڪا به تحريڪ هلائبي آزاديء جي ته مدرسن مان ڪير ڪونه نڪرندو. ڪونه نڪرندا، ڇو ته هو خوش ويٺا آهن. ڏسو ٻڌو ڇا ٿو چئي. چئي ٿو ته اي نونهال وطن، هي ڪنهن کي ٿو ايڊريس ڪري؟ مسلم يونيورسٽيء جي اسٽوڊنٽس کي. چئي ٿو نونهال وطن جب مين ني ديکا ڪه ميري اس درد ڪي غمخوار جس ۾ ميري هڏيان پگهلي جا رهي هين. ڇا ۾ پيون هڏيون وڃن؟ آزاديء لاء، اسلام جي غلبي جي لاء. مدرسو اور خانقاهون ۾ ڪم اور اسڪول اور ڪاليجون ۾ زياده هين تو مين ني اور ميري چند مخلص احباب ني ايڪ قدم علي ڳڙهه ڪي طرف بڙهايا. معنيٰ جيڪڏهن هينئر انقلاب ايندو نه پڙهيل ڪڙهيل ماڻهو ڪندا پي اي، ڊاڪٽر، انجنيئر اهي نڪرندا. مثال طور هاڻي هي سڀ آهن نه doctor Israr Ahmed medical doctor, doctor Zakir Naik medical doctor, هي اسان جو اڄوڪو تنظيم اسلامي جو امير آهي شجاع الدين شيخ صاحب چارٽرڊ اڪائونٽنٽ آهي، هي engineer Muhammad Ali Mirza basically mechanical engineer آهي پر هن جيڪا هنن فرقي واري تباهي ڪئي آهي نه ائين سمجهو ته بس ڄڻو ڄڻ ڪه هنن جي هينئر قبرستان ٿي ويا آهن هنن جا فرقن انهن جي ڪتابن مان اهڙيون غلط ڳالهيون ڪڍيون اٿئين جيڪو نعوذ بالله اسان ٻڌون ٿا ته اسان ڊري ٿا وڃون ته هي ته انسان ته ناهن هي ته ڪافر آهن علامه اقبال علامه اقبال به اها ئي ڳالهه ڪئي بلڪه هن جو هڪڙو مشهور جيڪو جيڪو دين جو مفڪر هو ٺيڪ آهي نه ڏاڙهي به ڪانه هئس پر دين جو مف سڀ ڪو مڃي ٿو دين جو مفڪر هن جيڪو آهي سو هڪڙو شعر چيو آهي ته ابليس ڪي مجلس شورا معنيٰ شيطان سڀني ننڍن شيطان کي گهرائي انهن سان ڪانفرنس ٿو ڪري ته ڏيو خبر ڪهڙا ڪهڙا ڪم ڪريا پوء جيڪو چئي ٿو مان زال کي زال مڙس وڙهايا ته ان ڪري ڀاڪر ويو واهه جو ڪم تو بيسٽ ڪم ڪيو آهي آخر ۾ جڏهن ڪنڪلوڊ ڪري ٿو پنهنجي ڪانفرنس کي يا علامه اقبال لکيو آهي نه اهو ڪنڪلوڊ ڪري ٿو ته تقريبن هاڻي ياد نه پر چاهي ته ليڪن عصر حاضر ڪي تقاضائون سي ليڪن هي یہ خوف عصر حاضر معنی ماڊرن ٽائيم ماڊرن ٽائيم معنی يوٽيوب فيس بڪ اهي شيون چئي ٿو عصر حاضر ڪي تقاضائون سي ليڪن هي يه خوف هو نه جائي آشڪارا شرع پيغمبر ڪهين ته ڪٿي انهن ماڊرن ويج جي ڪري نبي ڪريم صلعم جو اصل دين ظاهر نه ٿي پئي هي ته لڪايو ويٺا آهن. هاڻي هي محمد علي مرزا انهيء تي اصل دين کي ظاهر ٿو ڪري نه، هن جي ڪتابن مان هنن جا اهڙيون غلط ڳالهيون ڪڍيون اٿئي جو هنن کي هينئر ٻڏي مرن ته شرم کان ڊڪندا ٿا وتن. ته اها ڳالهه آهي. تنهن جي ڪر الله رسول الله صلي هاڻي ڏسو مولانا مودي ڪنهن مدرسي ۾ ڪونه پڙهيو، علامه اقبال ڪونه پڙهيو، سائين شجاع الدين شيخ صاحب مدرسي ۾ ڪونه پڙهيو پر چارٽرڊ اڪائونٽنٽ آ. ته اهي آهن هن وقت سچ اهو آهي ته جيڪڏهن دين جو ڪم ڪرڻو آ، ملڪ کي آزادي ڏيڻي آ ته هاڻي توهان ڊاڪٽرن، انجنيئر، پڙهيل، accountant, B A, M A, matric, inter انهن کي نڪرڻو آ ۽ توهان کي دين جي تبليغ ڪرڻي آ. هي توهان کي ڊيڄاريندا آپ ڪون سي مدرسي ۾ پڙهي هو جو آپ قرآن ڪي معنيٰ ڪر بابا هم قرآن ڪي معنيٰ تو وهي ڪر رهي هين جو عالمون ني لکا هي نه اسان پنهنجي ته ڪونه ٿا معنيٰ ڪيون. هاڻي جيڪڏهن انهن لکيو آهي ته اسين ماڻهن کي پڙهي به نه ٻڌايون، بلڪه اسان گهر ۾ پنجن ڏهن کي چانهه جي دعوت ڏئي ڪجهه نه ڪجهه پڙهي ٻڌايون. پڙهندؤ؟ الله ٿو قرآن چئي ٿو آسان آهي ته توهان ان کي ايڪسپلين ڪندؤ بابا الله سائين ٿو چئي ڪوڙ نه هڻو، ڪوڙ مان فائدو نه آهي، الله کي شيء نٿي وڻي وغيره وغيره. تنهن جي ڪري هينئر توهان جي مٿان سڀني جي هن ٻڌندڙن جي مٿان مان چوان ٿو دين جي تبليغ توهان کي ڪرڻي آهي. هن پاسي جيئن مولانا شيخ الهند چيو ته مون کي مدرسن ۽ خانقاهن مان ڪا اميد ڪانهي ڪا، ڪي چند ايندا ته ايندا، ليڪن اصل يونيورسٽي، ڪاليجن جا پڙهيل ڪڙهيل ماڻهو هي به ته انسان هئا نه، ڪهڙي تبديلي ڪري ويا. ڊاڪٽر ذائق ڊاڪٽر پنهنجو ذاڪر نائڪ انهيء الائي ڏهه لکن کان ماڻهو هندو مسلمان ڪيا آهن، تڏهن هندستان مان هن کي ڪڍي ڇڏيائون. ڊاڪٽر پنهنجو پنهنجو هي جيڪي شجاع الدين شيخ صاحب آ، ڊاڪٽر اسرار اهڙو قرآن جو هلايو آ جو سڄي دنيا تائين حيران انسان آهن. مولانا مودودي پڙهيل ڪونه هو، ڪنهن مدرسي جو ڪونه هو، پر هن قرآن جي تفسير لکي ويو آ. ڇو ته عقل جي ڳالهه آ نه ڀائي جڏهن هڪڙو ترجمو موجود آ ته ڇا ان ترجمي کي ڏسي انهيء تبصري تي تبصرو نٿا ڪيو؟ انهيء تبصري کي چئبو آ يا پنهنجو تنهن جي ڪري تنهن جي ڪري توهان کي ڪرڻو آهي. هاڻي مان ٻڌايان ٿو اهو ڪم توهان کي ڪرڻو آهي ۽ روزانو گهر ۾ شروع ڪيو. توهان قرآن جي معنيٰ ڏسي ۽ پنجن ڏهن کي ڏسيو. پهچايو. گلي گليء ۾ وڃي ماڻهن کي ڏسيو. شرم نه محسوس ڪيو. انهن کان نه ڊڄو. اهي چوندا تون مدرسي ۾ نهين پڙهيو ڪيون ڪرتي هو چيز هلو اسان عالم جو ترجمو کڻي ماڻهن کي ٻڌايون ٿا. باقي جيڪي تبليغي جماعت آهن فضائل اعمال وٺا پڙهن. ان ۾ قرآن با حديث آهي ٻارن کان به ٿا پڙهائن. اتي انهن کي اهو ڪونه ٿو چئي ته بابا توهان ڇو ٿا پڙهو ڪو عالم آهيو ڇا؟ بهرحال نبي ڪريم صلي الله عليه وسلم کي الله تعالي فرمائي ٿو يا ايها الرسول بلغ ما انزل اليڪ من ربڪ چئي ٿو هي جيڪو قرآن مان توهان کي ڏنو آهي نه رسول الله صلي الله عليه وسلم انهي کي توهان کي پهچائڻو آهي پهچائڻو آهي معنيٰ توهان پنهنجي وقت ۾ سڀني کي پهچايو ۽ وري ان کان پوء اهو ڪم اسان کي ڪرڻو آهي وان لم تفعل پر جي زندگي ۾ اهو ڪم توهان نه ڪندؤ فما بلغت رسالته ته توهان پنهنجي رسالت جو حق ادا ڪونه ڪيو ۽ اسان کي به چئي ٿو ته توهان قرآن کي ٻين تائين پهچايو، توهان معنيٰ تائين پهچايو. هڪڙو هڪڙو صفحو کولي ۽ ان کي وڃي چئو ادا هي آهي سورة الانبياء اچو ته هڪڙو ٻه صفحو معنيٰ پڙهون. بس اهو پڙهندؤ معنيٰ اڳلي تائين پهچي ويندي پوء چاهي ڄٽ هجي، پنهنجو ٻڪرار هجي، پنهنجو دايو هجي معنيٰ پهچي ويندي ڇو ته توهان ان جي ٻوليء ۾ توهان ان کي ٻڌائيندؤ. ۽ انهيء کان پوء الله فرمائي ٿو والله يعصمک من الناس ڊڄو نه ڪنهن کان الله توهان جي مدد ڪندو جڏهن توهان الله جو قرآن ماڻهن تائين پهچائيندو ته ان شر بازن کان الله چئي ٿو مان توهان جي مدد ڪندس ربي سائين کي به اها ٿو چئي ته چئي ٿو مان توهان کي انهن ماڻهن کان بچائيندس انشاء الله تعالي هاڻي اڄ منهنجو موضوع جيڪو هو اهو بيان القرآن بالقرآن معنيٰ ڪٿي ڪٿي توهان قرآن کوليندؤ نه ته مثال طور مان سورة فاتحه ٿو کوليان هاڻي سورة فاتحه ۾ مثال طور اچي ٿو الحمد لله رب العالمين هاڻي اتي ڪٿي به ڪونه ٿو ڏسي اسان کي ته هي حمد جيڪو الله سائين ڪري ٿو ڪٿي ڪرڻو آ، هتي ڪرڻو آ، هتي يا سڀاڻي ڪرڻو آ يا آخرت ۾ ڪرڻو آ، اهو حمد ڇا آهي؟ حالانڪه اهو جيڪو حمد آ مان توهان کي ڏيکاريان ٿو اهو جيڪو حمد آ معنيٰ الله سائين تنهنجي مهرباني پاڻي پيو ٿا نه ته توهان چوندو الحمد لله ته معنيٰ الله سائين thank you very much تو هيڊروجن ۽ آڪسيجن جيڪي ٻئي باهيون آهن انهي کي ملائي ٿڌو پاڻي ڪيا جنهن جو منهنجو هانء ٺري ٿو تنهنجي وڏي مهرباني انهي کي چئبو آهي حمد لله الحمد لله الله جي نعمت جي قيمت ڪيش ادا ڪرڻي آهي هن دنيا ۾ انگور کائو چئو الحمد لله ننڊ مان اٿو چئو الحمد لله ته هتي چئي ٿو ته الحمد لله رب العالمين مٿان ٿو لکي لم يذڪر تعالي لحمده هنا ظرفا مڪانيا ولا زمانيا ته اهو حمد ڪڏهن ٿيندو آهي؟ انهيء کي وري قرآن پاڪ ايڪسپلين ڪيو آهي جو توهان کي وڃڻ جي ضرورت ئي ناهي. ڇا ٿو چوي سورة روم ۾ فسبحان الله معنيٰ الله جي تعريف آ، هو عيبن کان پاڪ آ، حين تمسون جڏهن توهان مغرب ۽ عشاء جي نماز پڙهو ٿا ان ۾ الحمد ڪيو ٿا. وحين تصبحون جڏهن توهان فجر جي نماز پڙهو ٿا. وله الحمد في السماوات والارض ۽ سڄي ڪائنات زمين آ هن جي ٺهيل آ ۽ ان جي اهڙي زبردست ڊزائين آ جو الله جو حمد ان هر شيء تي آهي. وعشيا ۽ جيڪڏهن توهان عصر جي نماز پڙهو ٿا ته ان وقت به توهان الله جو حمد ڪيو ٿا چئو ٿا الحمد لله رب العالمين. وحين تظهرون ۽ جڏهن ظهر جي نماز پڙهو ٿا تڏهن به توهان الله جو حمد ڪيو ٿا پنجن ئي نمازن ۾ به ڪيو ٿا پر انهيء کان علاوه زمين آسمان جي هر ڪوني ۾ رب جو حمد آهي. هو الله لا اله الا هو معنيٰ چئي ٿو ته مان توهان تي ڪيڏي مان توهان جي مٿان نعمت ڪئي آهي جو سڄي ڪائنات مون اڪيلي ٺاهي آهي سڄي ڪائنات تي مان اڪيلو آرڊر ڪيان ٿو آئون ڪنهن کي به پنهنجي ڪارخاني ۾ شريڪ ڪونه ڪيو آهي ته مون کي ڪو هيلپ ڪري يا مان هن کان پڇي پوء ڪنهن کي ڪا شيء ڏيان وهو الله چئي ته هو وڏو پاور فل هڪ الله آ لا اله الا هو هن سان ڪير شريڪ ڪونهي سڀ ڪم پاڻ ٿو ڪري له الحمد في الاولي والآخره هن جو حمد شروع ۾ به آخرت ۾ به آهي وله الحڪم ۽ سڄو پاور هن جي هٿ ۾ آ تنهن ڪري ڊسيشن سڀ اهو ٿو ڪري پٽ ڏيڻو آ ڌيء ڏيڻو آ هن جو سور لاهڻو آ مٿي جو سور ڏيڻو آ سڀ پاڻ ٿو ڪري واليه ترجعون ۽ توهان سڀني کي رزلٽ وٺڻ جي لاء الله وٽ اچڻو آ. هي ڪورس جو ڪتاب آ ۽ انهيء مان پيپر توهان جو هلي پئي ٿو. الله تي ڏوهه نه ڏيو ته هي قرآن عربيء ۾ آ اسان کي ڪهڙي خبر پيپر ۾ ڪيئن پاس ٿينداسين ڇاڪاڻ ته علماء حضرات الله تعاليٰ جي قبرن کي نور سان ڀري انهن ترجما ڪري ڇڏيا آهن. سڀ کان ته سنڌيء جو ترجمو ته الائي ڪيترا 700 سال پهرين ٿيو ليڪن جو عام فهم ترجمو مولانا امروٽي صاحب ڪيو سو قرآن جو جيڪو ترجمو ڪيائين ان ۾ عربي هئي ڪانه. پيوئر قرآن سنڌيء ۾ لکيو هئائين. اهڙي نموني سان انگريزن وٽ پيوئر انگريزيء ۾ قرآن آهي ته الله تعاليٰ ته فرمائي ٿو له الحمد في الاوليٰ والآخرة والحڪم انهيء جو پاور سڀ انهيء هٿ ۾ حڪم انهيء جو هلي ٿو واليه ترجعون ۽ توهان کي موٽي هي جيڪو پيپر ڪيو پئي ٿا ان جي رزلٽ توهان کي الله وٽان ئي ملندي. وري چئي ٿو الحمد لله الذي له ما في السماوات وما في الارض ته ڇو نه الله جي تعريف ڪجي جنهن سڄي زمين آسمان جي ڊزائين ڪري ان کي ڪنسٽرڪٽ ڪيو آهي وله الحمد تنهن جي ڪر هر لحاظ کان ان جو حمد آهي في الاخرت آخرت ۾ به هو الحڪيم الخبير بلڪه هن جي حمد جو وڏي ۾ وڏو سبب آهي ته ان وٽ حڪمت آهي ڏاهپ آهي ڪنهن کي ڪيترو ڏيڻو آهي ڪنهن کي ڇا ڪرڻو آهي الخبير ۽ هن جو وڏي ۾ وڏو حمد آهي ته هر شيء کي ڄاڻي ٿو اسان هتي هٿ پئي ٿا ڦيرايون اهو به ڏسي ٿو هر شيء هن کي خبر پئجي ٿي وڃي تنهن جي ڪري اها آهي الحمد لله رب العالمين تفسير وري اچي ٿو رب العالمين چلو بريڪ وٺون ٿا. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. الحمد لله رب العالمين السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام هلي پيو ته قرآن پاڪ جو مان توهان کي ڏيکاريو ته جڏهن الله تعاليٰ چئي ٿو الحمد لله ته الحمد ڇا آهي ۽ ڪٿي ٿيندو ته معنيٰ انهيء جي لاء توهان کي تفسير جي پڙهڻ جي ضرورت ناهي، اهو قرآن ۾ اڳتي هلي توهان کي خود بخود معلوم ٿيندو ته ڇا ٿي ڳالهه. مثال طور رب العالمين، هاڻي هتي ته ڪونهي ته عالم ڪهڙا آهن الله جا، ته توهان کي قرآن اڳتي پاڻ ڏسيندو ته اها ڪهڙن عالمن جي ڳالهه ٿي ٿئي. هاڻي مثال طور رب العالمين، هاڻي اچو سورة الشعراء ۾. موسيٰ عليه السلام کي فرعون چيو ته ڏس تون اسان جو ماڻهو ماري وئين پر وري به اسان توکي ڇڏيو وري تون ننڍڙو ٿي اسان وٽ آئين توکي پاليوسين ۽ تنهنجي مٿان احسان ڪيوسين ته ڇا ٿو جواب ۾ چئي بسم الله الرحمٰن الرحيم تلڪ نعمت تمنها علي چئي ٿو ته تون اهو مون تي اسان تي ٿورو ٿو ڪرين ته تو اسان جي مٿان اها نعمت ڪئي ان عبدت بني اسرائيل، جو انهيء جي بدلي ۾ توهان وري منهنجي سڄي بني اسرائيل جي قوم کي غلام ڪري ڇڏيو، ان کان مزوريون ٿو ڪرائين ۽ سڀ ڪجهه ڪرائين ٿو، انهيء لاء، انهيء لاء تو مون کي ڇاڪاڻ ننڍي هوندي ڪجهه ڪجهه وقت پاليو، ته هاڻي انهيء جي بدلي ۾ تون مون سڄي قوم کي تو غلام ڪري ڇڏيو آهي. ته جڏهن ٻڌائين ته اهو ڪهڙي رب جي ٿو ڳالهه ڪري ته قال فرعون وما رب العالمين، چي موسيٰ اهو ڪير آهي رب العالمين؟ ڪير آهي رب العالمين؟ ڪٿان آيو آهي اهو نالو؟ مان آهيان نه رب، منهنجي وڏن ڏاڏن کان اها اسان کي مليل آهي. ته حضرت پنهنجو موسيٰ عليه السلام فرمائي ٿو، قال رب السماوات والارض، چي اهو جنهن پيدا ڪيو آ، پالي ٿو، زمين آسمانن کي، وما بينهما جيڪو ان جي وچ ۾ به آهي، ان ڪنتم موقنين جيڪڏهن توکي يقين اچي وڃي ته اهو جو ٻڌئين ته فرعون ٿو چئي پنهنجي جيڪي ويٺا هئس درباري، قال لمن حوله هنن ڏي هيئن نهاري جيڪي آسي پاسي ويٺا، الا تستمعون چي ٻڌو نه ٿا ڇا ٿو چئي؟ ته ته موسيٰ عليه السلام وري وچ تي ٿو چئي، قال ربڪم اهو توهان سڀني جو به رب آ، و رب آبائڪم الاولين توهان جي ابن ڏاڏن جو به اهو ئي رب آ جنهن جي مان ڳالهه ٿو ڪيان. ته هت خبر پئجي وئي ته ڪير آ رب. وري اچي ٿو الرحمٰن الرحيم. ٺيڪ آ نه. هاڻي رحيم ته اسين ٻڌون ٿا ليڪن الرحمٰن ڇا آهي؟ رحمٰن معنيٰ حد کان وڌيڪ اسان جي مٿان رحم ڪيو اٿئي ڪن ڳالهين ۾. رحيم ته عام آ، ماء پيء به هڪ ٻئي جا اولاد تي رحيم، ليڪن الرحمٰن اشد مبالغو آ رحيم جي مقابلي ۾. ڇاڪاڻ ته رڳو رحمان جيڪو آهي، رحيم جيڪو آهي، هو ذو رحمة شاملا لجميع خلائق في الدنيا والمؤمنون في الاخرة وارجى ذو رحمة للمؤمنين يوم القيامة اهي آهن ليڪن رحمان تمام وڏي ڳالهه آهي. هاڻي مثال طور اهو رحمان ڪٿي ٿو استعمال ڪري قرآن ۾ چئي ٿو اولم يروا الي الطير چئي ٿو توهان پکيء کي ڪونه ڏٺو آهي مٿي اڏامندي فوقهم مٿان صافاتيون ويقبضن ڪڏهن پر هيئن ٿا ڪن ڪڏهن وري هيئن ٿا ڪن ڀلا هاڻي جيڪڏهن جهاز اڏامي ٿو پر اٿس نه جيڪڏهن اهي پر هن جا ڇڄي پون ته ڦهڪو اچي زمين تي ڪندو ليڪن چئي ٿو پکي پر هيئن به ڪن ٿا وري هيئن به ڪري ٿا ڇڏين تڏهن به هوا ۾ بيٺا آهن ما يمسڪهن الا الرحمن اها ٽيڪنالاجي يا اها جيڪا هنن کي الله تعاليٰ نعمت ڏني آهي اها ڪير هنن کي پڪڙيو ويٺو آهي سواء رحمان جي الله پڪڙيو ويٺو اٿن انه بڪل شيء بصير الله هر شيء کي ڏسي ٿو پر اڃا رحمان معنيٰ وڏي ۾ وڏو رحم ڪرڻ واري جو هڪڙي جاء تي اچي ٿو سورة رحمان ۾ جيڪو ڪمال جو آهي چئي ٿو الرحمان علم القرآن خلق الانسان علمه البيان هاڻي معنيٰ سڀ کان وڏي الله جي رحم اسان جي مٿان آهي ته علم القرآن جو هي قرآن ڏنئي وري خلق الانسان معنيٰ انسان بعد ۾ پيدا ڪيو اٿئي پهرين ڪورس جو ڪتاب لکيو اٿئي ته هنن کي ڇا ڇا ڪرڻو پوندو ڪهڙا ڪم ڪندا ڇا ٿيندو ۽ جيئن مثال طور مان وچ مان کوليو آهي نه چي ڇا ٿو الله سائين فرمائي ان الذين يڪتمون معنيٰ ما انزل هن قرآن مان جيڪي ڪي آيتون لڪائن ٿا ته شرڪ نه ظاهر ٿي پوي قرآن مان آيتون لڪائن ٿا ته اسان بزرگن جي جيڪا الله وانگر عبادت ڪيون ٿا ۽ ان کي جهڪون ٿا پيري پئون ٿا سجدا ڪيون ظاهر نه ٿي پون ته الله انهن ڏسو خود نڪتي آهي نه آيت مان ته وچان پنو کوليو آهي نه الله ڪيئن ٿو پاڻ ڳالهائي هاڻي چئي ٿو ان الذين يڪتمون ما انزل الله اهي قرآن مان آيتون لڪن ٿا ويشترون به ثمنا قليلا ۽ لڪائڻ جي عيوض ڪوڙا پير ٿي ڏوڪڙ ٿا ڪمائن، ڪمائن ٿا نه ڏوڪڙ لڪائڻ جي ڪري ته تان معنيٰ نه ڪجو ته جيڪو ڪمائن ٿا ان جو گهڻو ڪمائيندو ٻه ارب ٽي ارب چار ارب الله وٽ ڇا شيون آهن الله جي هڪڙي هڪڙي پهاڙ ۾ کربين روپين جو سون آ ته چئي ٿو ته هي ڏوڪڙ چند ڪمائن ٿا اولئک، اهي جيڪي ماڻهو اهو ڪم ڪن ٿا، ما ياڪلون في بطونهم الا النار، اهي ارب ڪونه ٿا کائن، اهي ميوا ڪونه ٿا کائن، اهي شراب ڪونه ٿا پين، اهي پنهنجي پيٽ ۾ باهه ٿا پالين. ولا يڪلمهم الله، قرآن جي آيتن کي لڪائڻ جي ڪري ماڻهن کي چوندا ترجمو نه ڪيو، ڇاڪاڻ ته عربي پڙهو، ڀلي پوء عربي پڙهندا وڃو سمجهو ڪجهه به نه، ته الله فرمائي ٿو الله انهن سان نه ڳالهائيندو، يوم القيامت قيامت ڏينهن، ولا يزڪيهم ۽ نه هنن کي وري پاڪ صاف ڪندو جنت جي لاء، ولهم عذاب اليم ۽ انهن کي ڏکوئيندڙ عذاب ملندو. قرآن کي لڪائڻ وڏو ڏوهه آهي ۽ جيڪي چون ٿا قرآن جو ترجمو نه پڙهو اهو لڪائڻ آهي ڇو ته اسان کي عربي ته اچي ڪانه ٿي ته لڪائن ٿا الله انهن جي نالي جو الله چئي ٿو، اولئک الذين اشتروا الضلالة بالهديٰ انهن ڇا ڪيو آهي جو هدايت جيڪا قرآن واري انهي کي پاسو ڪري ۽ گمراهي ٿا خريد ڪن والعذاب بالمغفرة ۽ مغفرت جي جاء تي عذاب ٿا خريد ڪن فما اصبرهم علي النار الله چئي ٿو اهي سوچين نه ٿا ته باهه جي عذاب تي ڪيئن اهي صبر ڪندؤ رڙيون ڪندؤ نه رڙيون ڪندؤ. ته علم القرآن معنيٰ الله چئي ٿو آئون پهرين ته قرآن توهان جو ٺاهيو پوء هن قرآن ۾ پاس ٿيڻ جي حساب سان مان توهان جو بت ٺاهيو خلق الانسان ته پاس ٿي وڃو پر اها هاڻي توهان جي مرضي ناپاس ڪير ٿئي ٿو ته پاڻ ٿو ٿئي. وري چئي ٿو علمه البيان. الله اڪبر! انسان کي پيدا ڪيائين اکيون به اٿس، هٿ به اٿس، سڀ ڪجهه اٿس، پر سڀني کان اهم شيء جيڪا هن انسان ۾ پيدا ڪئي آهي علمه البيان ته هو ڳالهائي ٿو سگهي. ڳالهائڻ جي جيڪا ٽيڪنيڪ آهي نه ڏسڻ کان به ڪامپليڪيٽيڊ آهي. معنيٰ مثال طور مان هاڻي هينئر نهاريان ويٺو نه هاڻي منهنجي دل ۾ هڪڙي شيء آئي آهي. هاڻي ان شيء جيڪا منهنجي دل ۾ آئي آهي پهرين ته انهي جا لفظ منهنجي ميموري ۾ هجن. پوء اهي لفظ انهن جي سيڪوئنس ٺهي. اهو پهرين دماغ سوچيندو لفظن جي سيڪوئنس ٺهندي پوء برين حڪم ڪندو زبان کي. اها زبان وڪڙ هڻندي انهيء ڪمپيوٽر پروگرام تان جيڪو هن کي دماغ موڪليو هوندو ۽ پوء وري جيڪو نڙيء مان هوا اچي ٿي وري انهيء کي حڪم ٿيندو ته اهڙي هوا ڪڍ اهڙي نموني سان جو اها لفظ پرونائونس ٿي وڃي. مثال طور مان چوان ٿو مان هاڻي سوچيو پئي قرآن موبائل جي ڀرسان بيٺو آهي هاڻي موبائل معنيٰ مون وٽ ميموريء ۾ هوندي تڏهن ته لفظ چوندس هاڻي منهنجو لفظ جيڪو نڪري ٿو قرآن موبائل جي ڀرسان پيو آهي ته پيو آهي انهيء لاء وري هوا ٻئي قسم جي نڪتي. پي ۽ يي جا لفظ دماغ منهنجي زبان تي موڪليا ۽ اها زبان وري وڪڙ ائين کاڌو جو پي جو لفظ نڪتو. پر جي زبان هيڏانهن وڪڙ کائيندي ته جيم جو اکر نڪرندو. ته معنيٰ اها ڪامپليڪيٽيڊ ڪمپيوٽر سسٽم آهي جيڪو اسان کي آڻي ۽ زبان تان لفظ ڪڍون ٿا انهيء جي وڏي ٽيڪنالاجي آهي ته چئي ٿو علمه البيان جو اسان انسان کي پيدا ڪري ۽ هن کي گفتگو ڪرڻ سيکاري ته ڪيئن ڳالهائبو آهي. انهيء کان پوء اچي ٿو مالڪ يوم الدين، يوم الدين، معنيٰ قيامت جي ڏينهن جو مالڪ. هاڻي مٿان لکي ٿو ابهم الله معنيٰ الله هن شيء کي ظاهر اڃا هتي ڪونه ٿو ڪري ته يوم دين ڇا آهي؟ ڪهڙو يوم دين؟ هن ۾ ته ڪونه هن ۾ ته چون مالڪ يوم دين پر اصل ڪٿان آڻيائون ته يوم دين ڇا آهي؟ تفسير جي ضرورت ڪانهي قرآن اڳتي هلي پاڻ ٿو ڏسي مثال طور سورة الانفطار چئي ٿو وما ادراڪ ما يوم الدين ٿي توهان کي خبر ڪانهي نه ته يوم دين معنيٰ رزلٽ انائونس ڪرڻ جو ڏينهن ڪهڙو آهي جنهن ڏينهن الله سائين اسان کي پيپر جي مارڪون ٻڌائيندو ثم ما ادراڪ ما يوم الدين وري به توهان کي خبر ڪانهي ڏينهن ڇا آهي هاڻي ٿو ڏسي چئي ٿو يوم لا تملڪ نفس لنفس شيئا انهيء ڏينهن هينئر ته توهان ڏسو نه هينئر توهان ننڍڙو ٻار آهي جيڪڏهن ڏسو روڊ تي پڪڙيوس ٿا يا ڪو پٽ آ ان کي سمجهايو ٿا يا پاڙي وارن جي مدد ڪيو ٿا، چئي ٿو انهيء ڏينهن جڏهن قيامت يوم دين ٿيندو، يوم لا تملڪ نفس لنفس شيئا، ڪير ڪنهن جي ڪم ڪونه ايندو. والامر يومئذ لله ۽ ان ڏينهن سڀئي فيصلا الله انائونسمينٽ الله سائين ڪندو. معنيٰ ان ڏينهن ڪير ڪنهن جو ڪم ڪونه ايندو. حتيٰ ڪه جيڪڏهن هڪڙي قبرستان مان ماء اٿندي، پٽ اٿندو، ڌيئون اٿنديون ته الله چيو لا انصاب بينهم معنيٰ انهن جي وچ ۾ جيڪي رشتا ها هن دنيا ۾ خون جا رشتا اهي سڀ نيوٽرل ٿي ويندا. نيوٽرل ڪيئن ٿيندا؟ ڇوڪرو ماء ڏي نهاريندو ته سمجهندو ته هيء هن منهنجي ماء جو رول ادا ڪيو آهي جيئن ٽي ويء جي ڊرامن ۾ مائون هونديون آهن، ڀينرون، پٽ هوندا آهن، سڀ ڪجهه، شوهر، مڙس سڀ هوندا آهن، پر ٻاهر جڏهن نڪري ايندا، ڊرامو ختم ڪري ڪرسين تي ويهندا ته ڇا مائي هن کي ڏسي چوندي هي منهنجو مڙس آهي سچو؟ يا هو هڪڙو ڇوڪرو چوندو هي منهنجي اصلي ماء آهي. اتي ڪو رشتو انهن جو رت جو رشتو ڪونه هوندو آهي، ٻاهر جڏهن ويهندا آهن. قيامت ڏينهن قبر مان نڪرڻ وقت به توهان جا رت جا رشتا نيوٽرلائيز ٿي ويندا. ماء کي ڏسندو چوندو ها هن مائيء دنيا ۾ منهنجي ماء جو رول ادا ڪيو. بس ايترو ڳالهيون ٿينديون ته چئي ٿو ته ان ڏينهن ڪير ڪنهن جي ڪم نه ايندو ۽ ان ڏينهن سڀ فيصلا الله پاڻ ڪندو. انهيء کان پوء اچي ٿو صراط الذين انعمت عليهم يعني اسان کي اهڙو رستو ڏيکار جنهن تي تو انعام ڪيو هجي. هاڻي مٿان لکي ٿو لم يبين الله تعالي هنا من هؤلاء الذين انعم عليهم هتي اهو ڏسي ئي ڪونه ٿو ته انعام ڪنهن تي ٿيو آهي، ڪنهن تي انعام ٿيندو هن ۾ ته ڪونه ٿو اچي. سو اهو وري قرآن منهنجو موضوع آهي نه بيان القرآن بالقرآن قرآن قرآن کي ايڪسپلين ٿو ڪري. هاڻي ٻڌو سورة النساء ۾ الله سائين چئي ٿو ومن يطع الله ورسوله جيڪو الله ۽ الله جي رسول جو حڪم مڃيندو ان جيڪو شيء کان منع ڪيو آهي ان کان رڪجي ويندو ۽ جنهن شيء جي لاء ڪرڻ لاء چيو اٿن وسار اهو ڪندؤ فاولئک مع الذين انعم الله عليهم ته پوء اهي ماڻهو انهن سان گڏ ٿيندا جنهن سان الله انعام ڪيو آهي ان گروپ ۾ ويندا انعام ڪيل گروپ ۾ ان ۾ ڪير ڪير هوندا نبيين نبي هوندا والصديقين صديق هوندا والشهداء والصالحين شاهد شهيد هوندا ۽ نيڪ ماڻهو هوندا. حسن اولئک رفيقا الله ٿو چئي سبحان الله الله ٿو چئي اهو جيڪو گروپ هوندو نه ڇا اهو زبردست گروپ آ اهي ڪهڙا پاڻ ۾ دوست هوندا حسن اولئک رفيقا هي ڪيئن زبردست گروپ ٺهي ٿو تنهن جي ڪر رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو صحيح مسلم جي حديث شريف آ ته قال ربيعة بن ڪعب اسلمي چئي ٿو ته ڪنت ابيت مع رسول الله صلي الله عليه وسلم ۽ چئي ٿو ته مان نبي سائين جي خدمت ڪندو هوس فآتيته بوضوء مان هن کي وضو جو پاڻي کڻي ڏيندو هوس ٻيا پنهنجا ڪم ڪندو هوس سو هڪ ڏينهن مون سان خوش ٿي مون کي چيائين فقال لي سل چئي ٿو پنهنجو پنهنجو ربيعه ڪجهه گهرڻو ٿي ته مون کان گهر ته فقلت مون چيو سائين ڳالهه ٻڌو اسالک مرافتک في الجنت چي مان ٿو چاهان ته مان جنت ۾ توهان سان گڏ هجان. قال او غير ذلک نبي سائين چيو ڪا ٻي ڳالهه به ته لا گهر. قلت وهو چي نه سائين بس منهنجي اها تمنا آهي. پوء ڇا ٿو چئيس؟ قال فاعني علي نفسک بڪثرت السجود ته پوء انهيء ڪم ۾ تون عبادت وڌيڪ ڪر، سجدن جي ڪثرت ڪندين ته انهيء ڪم ڪرڻ ۾ تون منهنجي مدد ڪندين، مان ٿي سگهي ٿو توکي پاڻ سان پوء ڪيان، پر پنهنجا عمل پهرين صحيح ڪر. ائين ڪونه چئين بس ٺيڪ آهي پرواهه نه ڪر تون تون جڏهن مون سان گڏ هوندين. چئي ٿو، ڇا ٿو چئي، اپني معاملي ۾ سجود ڪي ڪثرت ڪي ساٿ ميري مدد ڪرو، پوء تون مون سان گڏ هوندين. وري اچي ٿو غير المغضوب عليهم ولا الضالين. چئي ٿو ته هتي ته الله سائين لم يبين الله تعالي في هذه الايه هن ۾ ته ڏسي ئي ڪونه ٿو اهي مغضوب ۽ ضالين ڪير آهن هتي ته ڪونه ٿو ڏسي بس چئي ٿو ته اهي مغضوب ۽ ضالين هوندا ليڪن اڳتي هلي ايڪسپلين ٿو ڪري تڏهن چئبو آهي ته قرآن جي لفظي معنيٰ ۾ انفارميشن 100% اچي ٿي وڃي تفسير جي به ضرورت نه آهي سوره بقره ۾ آيت نمبر 90 ۾ ڇا ٿو چئي بئس ما اشتروا به انفسهم انهن پنهنجي لاء بڇڙي شيء گڏ ڪئي آهي يا خريد ڪئي آهي ۽ يڪفروا بما انزل الله جو هن قرآن کي نٿا مڃين يا هن قرآن کي رڳو چمڻ چٽڻ جي لاء اهو نٿا معلوم ڪن ته الله اسان کي هن ڳالهه ۾ ڇا ٿو چئي ۽ ينزل الله من فضله علي من يشاء من عباده جڏهن ڪه الله هي قرآن پنهنجي فضل سان هن دنيا ۾ موڪليو آهي فباؤ بغضب علي غضب هن قرآن کي نه سمجهڻ جي ڪري الله فرمائي ٿو ته الله جي غضب مٿان غضب ڪمائن ٿا، وللڪافرين عذاب مهين ۽ جيڪي هن ۾ ڪافر هوندا انهن کي سخت عذاب ملندو. وري ٻي جاء تي الله سائين هن کي ايڪسپلين ٿو ڪري، قل يا اهل الڪتاب چئي ٿو اي عيسائيو، اي يهوديو، او هندوو، ڇو ته هندو به اهل ڪتاب آهن، عيسائي، يهودي سڀني کي چئي ٿو، لا تغلو في دينڪم غير الحق جيڪي توهان جي دين ۾ اصل دين آهي انهيء کان ٻاهر نڪري ۽ غلو نه ڪيو، ولا تتبعوا اهواء ۽ انهن ماڻهن جي قدمن تي نه هلو، قومن جي، قد ضلوا من قبل جيڪي اڳ ۾ به گمراهه ٿي چڪا آهن، واضلوا ڪثيرا جن گهڻن کي گمراهه ڪيو، وضلوا عن سواء السبيل ۽ الله جي سڌي رستي کان ٿڙي ويا آهن. هاڻي عيسائي ٿڙي ويا ها ۽ پوء جيڪو آهي سو ومما رزقناهم ينفقون هتي ٻڌائي ڪونه ٿو ته انفاق ڪنهن کي ڏجي ڪنهن کي ڏجي بهرحال منهنجي ٽائيم جو وقت ختم ٿي ويو آهي انشاء الله وري هن جو پارٽ ٽو انشاء الله اڳئين جمعي تي ڪنداسين پر مان توهان کي عرض ڪيان ٿو ته توهان ڪال ڪيو نه ڪوسچنس پڇو نوجوانن کي گڏ ڪري ويهو هي هر جمعي تي پروگرام اچي ٿو سڀاڻي ڇنڇر ڏينهن رپيٽ ٿيندو ۽ پلس ڪال به ڪيو ۽ معلوم ڪيو پر الله جي دين جي قرآن کي در در تي معنيٰ ڪري ماڻهن کي پهچايو، گهر ۾ چانهه جي دعوت ڏئي پنجن ڇهن نوجوان کي پهچايو، ڇو ته سڀني جو ڪم آ، توهان عربي نه ٿا پڙهي سگهو ته معنيٰ ته پڙهي قرآن جي آهي جيڪا عالمن لکي آ ته الله اسان کي توهان کي سمجهه عطا فرمائي. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. ڪرايو.